يقول تحاصرت كل القلوب من الأذى، وارواحنا رغم الأذى متحملة. إن جيت في الدنيا كذا ولا كذا تلقى المشاكل والأذى والبهذلة، واللي معاه مكسب من الدنيا خذا، وبعضها ما يلقى تعب أو مشغلة. دنيا أقسم بالله ما تسوى حذا، من يرتفع فيها بلحظات خذله. ها وانتبه يا صاحبي حتى إذا جاك التعب والهم أكبر مشكلة، صبرك على الدنيا وأهله والأذى، ما ترفعها باليد ظهرك منه، ما ترفعها باليد ظهرك منه. يقول تحاصرت كل القلوب من الأذى، وارواحنا رغم الأذى متحملة. إن جيت في الدنيا كذا ولا كذا تلقى المشاكل والأذى والبهذلة، واللي معاه مكسب من الدنيا خذا، وبعضها ما يلقى تعب أو مشغلة. دنيا أقسم بالله ما تسوى حذا، من يرتفع فيها بلحظات خذله. ها وانتبه يا صاحبي حتى إذا جاك التعب والهم أكبر مشكلة، صبرك على الدنيا وأهله والأذى، ما ترفعها باليد ظهرك منه، ما ترفعها باليد ظهرك منه، باليد ظهرك منه، ما ترفعها باليد ظهرك منه.